چی شده که؟ گذشته را به یاد آوردم جایی. پوست را نیز جغ زن. اکا برای به این میز همراه شدن باید نانی چیل نانبای خانه را خوردن لازم است. بسیار خوب، اینجا بیاید مینیمین را با نان خورد. این رقم در شبکه ما وجود ندارد. Этот номер в нашей сети не существует. رقمش را عوض کرده باشد. اکا نمیدونم، لیکن خودش را عوض کرده است. نوشی جانتان. مرحمت خور. یوسف پسرم به خوراک دست نرساندی. گرسنه نیستی؟ کمی سرم درد دارد. تو هم مثل من بسیار حیرانی اکا؟ البته هر روز با چنین سورپریز روبرو نمیشویم. بله، در حقیقت سورپریز شد، لیکن برای شما خرسند شدم. تشکر. دستگیری شما برای هر دویمان مهم است. خیر، از روی نقشتان توی چگونه می شود؟ حالا آید این موضوع صحبت نکرده ایم، اما من یک معرکه عائلوی گذراندن را مناسب می دانم. تو چه فکر داری؟ من پدر، تو این خیال شدنش رو می خواهی، اما خانم آسیا تمام شناسایش رو دعوت کردن می خواهد. من هم معرکه عائلوی را مناسب می دانم. نظر به توی پر آدم توی کم آدم خوبتر است. توی کم آدم خوبتر است. شاید در خارج کشور توی کنیم. فرزندانم چی فکر دارید؟ سالهای طولانی شد که به سیاحت عائلوی نرفته بودیم. مرا ببخشید، باید به این زنگ جواب دهم. با کار علاقه‌مند است. حاضر می آیم. در اینجا چی کار میکنی؟ باید صحبت کنیم. چی طور به چنگال دفتیدن پدرم را نقل میکنی؟ با من مناسبت خوب کن. نمیدونم که چی نمود بازی را پیشه خود کرده ای. برایم فرقی ندارد، لیکن فراموش نکن که عاقبت چاکم زیر چاه می باشد.
برای همین نه سخنهایت را گوش کردن میخواهم و نه یک پارچه بازیت شدن را میخواهم. تو مجبور هستی که مرا گوش کنی. چیکار میکنی؟ یا اینکه به پدرم شکایت میکنی؟ از حاضر برای اطاعت کردنم به تهدید کردن شروع کرده همین خیل؟ نه، مرا خطا فهمیده ایستاده ای. من اسیر تو نمیشوم. من خود اعتراف کردن حقیقت را میدانم. اصلا تو از حاضر فکر فردایت را بکن. آوازت را بلند نکن، میشنوند. گوش کن. اگر خطا فهمیدن رو بس کرده، مرا گوش کردن رو انتخاب کنی، بعدی از اینجا رفتن یک اونجا و خورده صحبت میکنیم. حاضر به نزد اونها میرویم. بعد چی کاری که میخوایی بکن. حاضر باید به نزدشون رویم. جناب، آدمی وظیفه‌دار کرده‌مان زنگ زد. خانم مریم از طرف خانم آسیا کشته شده است. آدمی خیانت کرده؟ به ماری دومش را فرو برده مانند است. اکرم چی فهمیدی؟ جناب، شما با چی اشاره میکنید؟ آفرین آفرین، آدمی با عقلی. جناب، ما چی کار کنیم؟ چی امر میدهید؟ یگان کار کردنت شرط نیست. کاش که در وقتی نبودنی من که بودنم رو میگفتی فهمی. نمیدونم، شاید حق باشی. اگر پدرم خرسند باشند من به هر گونه سورپریز آغوش میکشویم. حتی اگر پگاه گوید که به پدرت خیانت کردم حیران نمیشوم. کنان، این چی گفتنی گپ است؟ التماس اعتبار نده. فرزندانم تربیه مادر را نگرفتند، برای همین با خانمان مناسبت کردن را نمیدانند. اما من همچون پدر تا قدر امکان تربیه کردم. پسرم بیا. پدر، به شما گپ دارم. گپ زن. مرحمت. عذر میپرسم که بعد این قدر انتظاری ها به حیرت افتادم. تبریک کردن نتوانستم. وقتی که تلفنم زنگ زد مجبور شدم که میز را ترک کنم. تکرارا عذر میخواهم. هیچ گپ نه پسرم. این را گفتنت خود یک احسان بود. با کارتان اهمیت جدی دادنتان مرا خرسند می کند. اکنون با خاطر جمع و تعطیلی دراز مدت برآمده می توانم. مرا ببخشید، من باید به این زنگ جواب دهم. هیچ گپ نه، مرحمت.
به فکرم در مجلسی. از من چی میخواهی؟ یا اینکه با شوهر شوندت یک جای بودی. از احوال مریم خبر دارم. باور کن که من هم غمگینم. او جواب خیانتی کردش را گرفت. همه چیز جوابگری دارد. تهدیدهایت هم. سری تو هم. به انگشت های فهمی برای گذاشتن انگشتری کوشش کن. در درون آن عائله چقدر که ریشه رانی برای هر دویمان همانقدر خوب می شود. در روزهای نزدیک از تو اجرا نمودن بعضی خواهش‌هایم را پرسان می شوم. جین زند تو را. اکا برای چی مکان رو به پوسا سپرید تا حال نفهمیدم. ارهان آنجا در دل پوسا جاگیر شده است. آیا با اکامون در استانبول مکان نیست؟ جاهید، لابا یکا با صفیه صحبت کردی؟ در بابت چی؟ توی کی برگزار میگردن؟ اکا کایی که شما قرار دهید. فردا. شاید از فردا هم بر وقت‌تر. روزش را انیق کنید. اکنون نوبتی چیست؟ اکا من حالا تیار نیستم. برای چه ارهان؟ تو امانت تقای صفایی. خدا نگه دارد تو را عائله دار نکرده با من یگون چیز شود. در آن دنیا تقای صفا مرا آرام نمیگذارد. همین طور نجاهید. اکا ارهان علاقه نکاح کرده است. چی؟ چه؟ ای برادر، تو خود با خطاگی دو کودک دار شدم نگفتی؟ اکا به خدا که تهمت خشک و خالی میگوید. من شوخی کرده بودم. جاهید، این خیلی بد از کی در تو پیدا شد؟ به شما باید یک چیز را نقل کنم. آیدی یوسف، مرا ببخشید. ماشین خانم آسیا آماده است. فهم حقی. تشکر. اگر این طور باشد من با اجازه شما می روم. برای این شام زیبا تشکر زیاد. من بعد که یک عائله شدیم زود زود وام میخوریم. همین طور نیست؟ بی صبرانه انتظار می شوم که با شما باری دیگر بخورم. شبی خوش. شبی خوش. شبی خوش. شبی خوش. برادر، اکنون ما آسیا خانم را مادر میگوییم.
همه رو مسخره نمیکنید؟ نه ارهن، تمامی کارهای شده همینن. همش رو فهمیدم لیکن برای چی یوسف در نزد شما نیست؟ همین رو نفهمیدم اکا. نخواست، راه خودش را انتخاب کرد. از این برمی آید که یوسف قضازاده بودن شیرین‌تر شده است. حیات پردبدبه، استراحت بیمانعه. تو چی فکر داری جاهید؟ حالت رو برای فهمیدن کوشش کرده ایستادم. برای فهمیدن چه دشواری است؟ دیگر همه چیز را میدانید. اکا برای چی این رو تو امروز نگفتید؟ اول باید شخصیت یوسف را قبول میکردم، بعد خود یوسف را. چی رو فکر میکنید؟ در راه من به من تقلید نکنید. هرچند فرزند باشد هم ارزشی ندارد. با شلاگباوم چی شده است که چراغش بازی کرده ایستاده است؟ از نظر گذران. مشکلی رفت شد، همه‌اش خوب است. با جایت برگرد. شرق میانه باز به دشواری گرفتار شده است. برای جاری نمودن انتظام به شاهی نو احتیاج دارند.
бо шарофати салтанате ки фатҳ намудӣ дар минтақа тамоми ҷавонон ба ту сархам мекунанд. ин ҷойҳоро сархам кунанд ҳам мегирам, накунанд ҳам, Юрген. яъне бисёриҳо талаф меёбанд. бисёр сарҳо ҳаст ки бояд гирифта шавад, Юрген. ҳоло мебинем ки қалъаи аввал дар чӣ аҳвол аст. ба амрат омодаем. гурӯҳи дигар дар куҷост? гурӯҳи тадқиқоти уран дар маъдан кор карда истоданд. корашон дар чӣ аҳвол буданашро дидан мехоҳам, Юргени азиз. барои хабаргирӣ ба он гурӯҳ хабар медиҳам. шояд мурдани рафиқонаш таъбашонро хира карда бошад. таъби онҳоро болида намо. барои марги рафиқатон хеле ғамгинам. кошки формуларо дуздида метавонист. шояд ба ӯ ҳаёт мебахшидам, муҳтарам профессор. инчунин умрашро дароз карда метавонистам. аммо умед мекунам ки умри шумо дароз мешавад. формулаи профессор Анадолуро пайдо кардем. барои ҳар мушкилии гармшавӣ кӯшиш карда истодаем. дар рӯзҳои наздик истеҳсоли нави феник ба ман дастрас мешавад. намехоҳем ки макети ин паррандаҳо ба молекулаҳо тақсим шаванд. ҳамин тавр нест, муҳтарам профессор? ин тавр нест. корамон ба охир расидааст. натиҷаашро ба шумо пешниҳод мекунем. окей. ба ту гуфта будам ки ба болида намудани таъбашон эҳтиёҷ доранд. ҳуҷраи идоравиро дидан мехоҳӣ? мебинем, Юрген. ҳуҷраи маъданро дидан мехоҳам, Юрген. айни ҳол дида наметавонем. барои дидани ҳуҷраи маъдан ҳоло шароит муҳайё нест. ин нақд ба куҷо мебарад? ба истгоҳи метро. агар дарк кунанд? шахсе ки дарк мекунад азобашро мекашад.
به فکر تو امنیت اینجا به قدر کافی تامین است؟ این را باید از کایزر بپرسیم. حالا نقصان زیادی داره گلگه. کایزر دوستی عزیزم، در وقتش اومده. برای آمدنت تشکر یوسف. گپ زن، چی گپی داشته باشی؟ میدونی که از آخری های پنهانی ناراحت میشوم. فکر میکنی که فهمی را به دام گرفتار کردم، لیکن خطا میکنی. مناسبت ما نه آن طوری که فکر کردی. تو این را مناسبت میگویی؟ این یکی از نیرنگ هایت میباشد که سالهای طولانی دوام داده ایستاده ای. باوری دارم که در قفای این چی نقشه داری. میخواستم به فهمی نزدیک شوم، لیکن اویله‌دار شدن فکر من نبود. قدمی اولین رو او گذاشت. به این باور کردنم رو انتظار نشو. مجبوری که باور کنی، برای اون که حقیقت همین است. چند پیشتر همش رو برای من کردنت رو گفته بودی. این رو نیز برای من کرده ایستاده. برای به من نزدیک شدن به من مادری اوگه میشوی. با فهمی اویله‌دار شدنم به تو یگان علاقه‌مندی ندارد. به تو باور نمیکنم. چقدر کاری ابلهانه بودنش رو میدونی؟ خواهی باور کن، نخواهی نکن. قرارم رو برآوردم. من بعد حیاتم رو خودم میسازم. تو برای خودم زندگی میکنم میگویی، لیکن شوهر شوندت پدری من است. خودت رو فریب نده. فهمی پدری تو نیست. با باوری خانم آسیا در آمدم. با این چطور موفق شدی؟ از واخوری مریم با متی ایمر نام سابق کارمند امنیت خبردار شدم و این را به آسیا گفتم. او را میشناسم. ما هم به بعضی کارهایمان او را استفاده میبریم. متی با مریم آید چی صحبت کردن نمیدونم، لیکن وقت را غنیمت شمرده با آسیا به تماس برآمدم. با واخوری یک جایه با آسیا رفتیم. حالا باشد بغیر از من با کسی باور نمی کند. فهمیدی که مسئله آنجا سری چی بوده است؟ متاسفانه نه، اما فکر می کنم که موضوعی حیاتی است، وگرنه دوستی نزدیکش مریم را نمی کشت. باید بسیار هوشیار باشی. مبادا کار نکنی که از باوری آسیا برایی. و آن مسئله سری چیست بفهم. خوب شده است. اگر آسیا با کنسی خیانت کند، من باید چیکار کنم؟ تو میدانی که باید چیکار کنی. من حس میکردم که آسیا سری دارد، اما اینش را انتظار نبودم. اگر سیرش فاش شده باشد، از این بر می آید که قوهش به آخر رسیده است. ما اکنون سیمای اصلی آسیا را خواهیم دید. اصلا دقت مرا سیری گلگه جلب می کند. چه گفتم می خواهی؟ گویا که گلگه در چهارچوبه کانسه حرکت کرده ایستاده است، لیکن در اصل در این سازمان کار کردنش را فهمیدن دشوار است. من هر یک قدم گلگه را نظارت می کنم. اگر این طور باشد، از به دست آوردن ترافیک مواد مخدر خبردار هستی؟ البته. از پایگاه و کارهای مخفی معدنش نیز خبر دارم.
آیا بی‌موازنت کار کردنش تو را ناراحت نمی کند؟ گلگه دریایی می باشد که از من به ابتدا یافته است. آن دریا از کدام زمین گذرد در آخر به بحر من می ریزد. در اینجا چی گپ است؟ تو باید او را نظارت میکردی. به فکرت این لازم بود گلگه؟ آرام شو یورگن. در یک روز رسا 9 آدممان را از دست دادیم. ده آدم بگو. تو هم آرام شوی بسیار خوب می شود. اگر محافظ ها کافی می شدن تو را جیغ نمی زدن. آنها را باید درس دهی، نه بلکه نابود سازی. من با خماری ها کار ندارم. من شما را انتظار بدم. زرکوف تو چی کار کرده ایستاده ای؟ تو را برای همین از حبس خانه برآوردم. برای این برآوردی. من وظیفه‌ام را اجرا کردم. حالا نه. اگر از سنجش گذرد بعد. من در آن مرد سنجیدم. در آن مرد بعداً باید آروم میکردم، لیکن کشتن شرط نبود. حالت در زیر نظارت من بود. وقتی که دارو را در گروهی فایده ها سنجیم تو باید نابود شوی زرکوف. با تو آرام شو گفتم کایزر. کار من همین است. کار تو امنیت پایگاه می باشد کایزر. اگر در داخل بوده ها با کارم مانع شوند تازه میکنم. تازگی زیاد به سلامتی آدم ضررناک بودنش را میدانی دوستم؟ مرا 2 چیز به حیات آورده است. یکی از آنها تازگی می باشد. دیگرش؟ البته تو و سایه تو. سایه من چی بوده است؟ سایه تو منم که حیاتم را به تو بخشیدم. اوکی. خوش آمده پسر. خوش باش دوستی درینم. دیر باز با هم وا نخوردیم. چی می نوشی؟ یک پیاله چایت را می نوشم. راسکون در بالای ساحل بحریسیا تولد شده است. پسر باشد در پایانش. بحر همان بحر می باشد، لیکن مزه دهان فرق می کند. راسکول تو هیچ عوض نشده ای؟ راسکول عوض نشده است، لیکن در نبودن پسر در استانبول بسیار چیزها عوض شد. نویگری ها را شنیدم. من برای همین به اینجا آمدم. راسکول تو را گوش میکند. با مکان ساخته پدرم برگشتم. حالا در کرسی نشستم که سزاوار آنم. تمام دنیای زیر زمینی استانبول را ضبط میکنم. با من هستی؟
راسکون با کردها رفیق می شود، لیکن از دستش بلغاران نمی گذارد. بر سخن خوب چی میگویم؟ زود باش، شرابت را نوش، صحبت را در آفیس من دوام میدهیم. پدرجان خوب هستی؟ در خانه چیزی تو را ناراحت کرد؟ خوبم پسرم. چطور ناراحتی می شود؟ اگر مادرت را بگویی او را هیچ چیز اینقدر خوشبخت نکرده بود که به خانه پیشین برگشته آمد. با او تو دنیا را بخشیدی. برخوردار باش پسرم. کاش که خداوند از تو راضی باشد، اما من از تو راضیم. خداوند نگهبانت باشد. مرا دعوت دارم پسرم. لبی فهمم، می آیم. مرحمت. اگر اینها انسان باشند من کیستم؟ گویا با کامپرسور هوا دم کرده باشند. تعجب آور. سوزن تاثیر کرده است. جناب خانمم شیره مرحمت. چه احوال دارند؟ با وجودشان از حد زیاد داروی انرژی روان کردند که این سیستم عصب رو خراب کرده است. با بیمار داروی آرام کننده گذراندیم جناب حسنو. این کپسوله ها رو از زیر پوستشان برآوردیم. پوستی این آدمان پوست نیست، به کشکش مانندی دارد. اینها بیدار شدند. خانم همشیره شما برایید. خوب شده است.
дастонамро кушо. ин фикри хуб нест. ман дар куҷоям? шумо кистед? профессор дар куҷо? доруҳои мо дар куҷо? ин доруҳо шуморо девона кардааст, лекин то ҳол бо ақл нашудаед. бе доруҳо зиста наметавонам. ба мо доруҳоямонро де. доруҳоямонро де. ба шумо доруҳоятонро дода наметавонам. агар хоҳед ҷурғот ё дуғоб медиҳам. ҷурғот дар ҳақиқат шифобахш аст. тавсия медиҳам. доруҳоямро де ҳабла. исто нарав. исто нарав. доруҳоямро де. нарав. баробари овардани кайзер амалӣ шудани ин чизҳоро низ медонистӣ? маҷбур будам ки инро кунам. амнияти пойгоҳ аз ҳама чиз муҳимтар аст, ариел. кай мекӯчем? вақте ки амнияти кайзер пойдор шавад. то он вақт ба рафторат эътибор де. биржа диққатамро ҷалб накунад ҳам равшании раъду барқ ба ман таъсир карда истодааст. гулгеон раъду барқ пас аз чанд дақиқа нопадид мешавад. дар ғарб кушодашавии толори бозиро интизорам. танҳо як чиз нопадид шудааст. ин ҳам диққат мебошад. бозичиатро гир, бозӣ кун. қадаи охиринатро нӯш, ҳушёр шав, баъд суҳбат мекунем. корҳои зиёд дорем. баробари тайёр шудани пойгоҳ дар он ҷо системаро бояд аз нав барқарор кунам. пеш аз хомӯш кардани система якчанд кор дорам ки бояд ҳал шавад. оё дар ин ҷо вақти кофӣ дорем? минбаъд ин ҷо бехатар нест. барои ҳамин зудтар ҳаракат кун. ин санг аз бобул оварда шудааст. бале, аз душмани охиринам ки то ҳол зинда аст. хотира аз алимдор. ӯро ин қадар дӯст доштанатро намедонистам. вай душмани қадрдонам мебошад. вай лоиқи ҳурмат аст, ариел. барои ҳамин сарашро бо ин санг пахш карда кори сар кардамро ба охир мерасонам. барои туро ҷиғ заданам узр мехоҳам, лекин ин мавзӯъ на танҳо ба ман, балки ба ту ҳам дахл дорад. туро гӯш мекунам, зайнаб. мете ҳама чизро медонад. чиро медонад? медонад ки юсуф писари ман аст ва боз медонад ки падараш ту ҳастӣ. оё медонад ки ин барои ман аҳамияте надорад? муҳим нест, лекин инро бар зидди ту истифода мебарад. ҷасорат карда наметавонад. акнун медонам ки юсуф диққататро ҷалб намекунад. ба ҳар ҳол фикр мекардам ки аён шудани ҳақиқатро намехоҳӣ. барои ман ягон чиз иваз намешавад.
مته چی درد دارد؟ با من حقیقت رو میگویم گفته تهدید میکند. بر عوضش چی میخواهد؟ دستگیریم رو میخواسته است. میدونم که او مرا رها نمیکند. باید من این وضعیت رو عوض نمایم. او رو نمیشناسی. دستش به همه جا میرسد. باید یکان جای نازک داشته باشد. دارد. مادرش. لیکن به او ضرر رساندنت را من نمیخواهم. حداقل باید دانم که چرا از پس من است و چی مقصد دارد. مته رنگ عوض میکند. در کجایی با کسی باشد رنگ همان را میگیرد. چی رنگ گرفتنش را خودش هم نمیداند. نباشد. تو با من چی توصیه میدهی؟ در این حالت دو راه داری زینب. یا مته را میکشی یا اینکه این کشور را ترک میکنی. بغیر از او را کشتن دیگر چاره‌ای ندارم. خاطر رسان میکنم. مته به آسانی خطا نمیکند. تو را تهدید کرده. به سرش چی بلاها آمدنش را نیز باید فکر کرده باشد. خودش را باید به حمایت گرفته باشد. با فکری تو باز یگان راهی دیگری هست مگر؟ مته را از تو خوبتر میشناسم. اگر به بلا گرفتار شدن را نخواهی به اجازت من یگان کار نکن. بهترش تو اینجا را ترک کن زینب. من برای یوسف یگان کار کردن نمیتوانیم. بسیار دیر شده است. من گذشته در گذشته ماند. جوانها آرام شوید. او دوستی بن است. جستجو کردن شرط نیست. جوانها یگان گناه ندارن جناب مته. مدتی دراز شد که وا نخورده ایم. سرکن جان راست میگویی. مدت دراز وا خورده نتوانستیم. وقتی که شما عقب نشینی کردید ما نیز خود را از گرد و اطراف دور ساختیم. اکنون وقتی از نو به پا خیستن آمد. بخیر است جناب مته؟ بخیر است. در وقتهای نزدیک به من مرحله نو گشاده بشود که قدرت و شأن و شهرت پیشینم را برمیگردانم. برای همین میخواهم دوستانم در برم باشند. از این رو تراجع زدم. با جان و دل. همیشه میخواهم که در نزدتان باشم. لیکن نفهمیدم آیا با تشکیلات برگشتید؟ حالا نیه. اما در روزهای نزدیک با مدد دوستان تکلیف بهترین را میگیرم. با شنیدن این خبر بسیار خرسند شدم. از من یگان خواهش دارید جناب مته؟ تو نفقه خوری تشکیلاتی و خوب میدانی. گذشته را نیز خوب در خاطر داری. از این رو به نفقه خورها و دور کرده شده های کارشایم خبر را پهن کن بیایند. من چقدر وقت دارم؟ عموما وقت نداری. فهمیدم جناب. خوش آمدید. مکان نوام چی خیل است؟ با تو زیبنده است.
ба утоқам бия, оиди корҳо суҳбат мекунем. ба мо ду чой биёр. Расткон чой наменӯшад. барои ман чою ба рафиқам бошад шароб биёред, лекин дар пиёла бошад. дарунаш таъби дили ту, берунаш аз ман. мин баъд макони нави мо инҷо мебошад. химоро аз инҷо паҳн мекунем. расколм, бо ту дастаи пурқувват мешавем. расколм баргаштани пусатро медонист. то баргаштани пусат ҳамкорҳои пурқувватро ёфтааст. он пурқувватҳо киҳо ҳастанд? яке мете курди пир, дигараш кенан қузузода мебошад. ба курсии қузузода ҷавон нишастааст. аз куҷо ёфти онҳоро? онҳо расколнро пайдо карданд. ба куҷо маблағгузорӣ карданашонро хуб медонанд. агар дар ин ҷо қимор кушода шавад ҳиссагузорӣ мекунанд. раскол, барои рақоса карнаи калон шарт нест. дӯсти дерина фоиданок будани ин одамонро вақт нишон медиҳад. акнун барои қиморхона чӣ таҷҳизотҳо лозим аст, ҳамонро гап мезанем. агар рулет набошад намешавад. ҷон мебарояду одат не. рӯз будагият маълум аст. чизи ба ёдаш меомада рулет мебошад. майлаш рулет шавад, лекин рулети русӣ не. аз рӯзи аввал одамонро аз замин ҷамъ накунам. марҳамат. ташаккур. нӯши ҷон. хайр, баъд акам оиди рӯзи тӯй чӣ гуфт? дигар ягон чиз нагуфт. хуллас мехоҳад ки рӯзи тӯйро мо муайян кунем. ман дар вақти муносиб бо ӯ ҳам суҳбат мешавам. мешавад, лекин имрӯз ин мавзӯъро накушо. ягон мушкиле ҳаст? дирӯз аз офис баромадем, София. нафаҳмидам. акаамон офисро ба пусат супорид. ҳамаамон аз он ҷо баромадем. инро акам хуст? албатта, костюмашро гирифту баромад. ӯ беандеша коре намекунад. агар ҳама омода бошад, ба сухан гуфтан шурӯъ мекунам. вақте ки ман дар Истанбул набудам, ҳама танҳо фаъолият кардааст. мин баъд ман дар ҳамин ҷо мебошам. аз ин пас
шумо роҳбар доред. касе ки бе иҷозати ман ба қимор даст занад, сарашро аз танаш ҷудо мекунам. маркази қимор ин макон мебошад. касе ки қиморхона кушояд, 50% даромадро ба ман меспорад. ягон гап доред? 50% хеле зиёд нест. баъди зарбаҳои полис зарари бисёре дидаем. вақте ки маконҳои калонамонро забт карданд, маҷбур маконҳои хурдро кушодем. ҷавонҳоро ба қимор одат кунондем. лекин дар он ҷойҳо пули кам арзӣ ҳастӣ мекунад. ба ин кор одат кунондани ҷавонон ва кӯдакон бисёр муҳим аст. раскон бо кӯдакон машғул шудан намехоҳад. ба онҳо пул нест. кӯдакон тарғиботгари рӯзномаи ман мебошанд. онҳо номамро машҳур мекунанд. боз як шарти дигар дорам. аз ҳар як таҷҳизот фоиз ситонда мешавад. ягон эътироз ҳаст? дар ин макон эътирозгар дахлнопазир аст. ба шарафам қасам мехӯрам. ҳарчи ки мефармоед ҳамон ҷаноби пусад. раскол мефахрад ки бо пусат ҳамкорӣ мекунад. Я была примерно здесь, в восточной части. Но это... 80 километров? От места, где мы нашли мальчика. Эй! Стой, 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 стой! Ты знаешь, где твои родители? Родственники? Думаю, он был на пикнике или в походе, отбился от группы и заблудился. Он жил один, в диком лесу. У вас немного общего. Сколько он там пробыл? 6 лет. Как мог ребенок прожить 6 лет в лесу? Да еще один. Не один. У меня есть Эллиот. А кто это? Я должен вернуться к нему. Эллиоту без меня страшно. Значит, Эллиот человек? Нет, похож на дракона. А это что?